ولا وکا کے لا۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ اے گودا لوکیں کوں ݙکھلیندوں۔ ادا پرو کیندا کھوکھا ہے؟ پرو طارق اجبانی دا کھوکھا ہے۔ طارق کبوتر ہی منا اتنا کائنی۔ کیوں رگڑ کتھے سی؟ ہے کیا؟ طارق پکڑی پئے؟ ہیں؟ طارق ترے پکڑی پئے؟ ہاں، ترے چار پکڑی پئے۔ اسے گپ پریشان ہی توں ہے۔ او اتھاں کیا لاندے پن؟ او 50 بندہ، اتھاں تے 50 بندہ ٻیٹھے۔ اے جے پڑ تے کتھے ݙے اوئے۔ پڑ کلے ݙے والا اوئے۔ اس تے تھی وہ۔ سارے۔ اس تے تھی وہ مالا۔ اے طارق کام تے ایݙے والا، ایݙے والا۔ یار، میں ذرا ایݙو کھڑا ہاں، نظر سی نا منظر۔ اے سی گاموں خان بھٹی دا کارا ہے، تے پرو جڑا 11 ڈوائن سی، 26 پکڑین سی۔ کھڑے ہے، کھڑے، چترا کھڑے۔ اے پرلا جیڑھا کھوکھا ہے، اے طارق اجبانی دا، تے اے گاموں بھٹی دا کھوکھا ہے، انہیں دا کارا ہے مارکے دا۔ کبوتر کلو دے نا۔ کراکی ماری نا، وچ پیندے پیا۔ او 50 50 کبوتر نال تاں ماری کھڑے۔ اوسا کرے، رچا چترا کرے۔ گاموں دے ترے کبوتر طارق آدم پکڑی ٻیٹھے۔ ترے او پکڑی ٻیٹھے، ترے اے پکڑی ٻیٹھے۔ ترے پکڑی ٻیٹھے۔ ہاں، ترے برابر پکڑی ٻیٹھے، ترے او پکڑی ٻیٹھے، ترے اے پکڑی ٻیٹھے۔ ترے او ہی پکڑی ٻیٹھے، ترے اے ہی پکڑی ٻیٹھے۔ اوں تے لتھے 10 12 ہن۔ اچھا۔ انہیں کنے پکڑے نہیں۔ ساݙے دی لاندے نہیں۔ 10 12 لتھے ہیں۔ رڄے پن کیویں لین؟ بھکو وچ لین۔ بھکو وچ لین، بھکے کنوں گردن۔ لوکاں ماریا تے ہاں۔ سیٹی مارو۔ اے رلیے ودن، جیڑھے ونڄن۔ اے کیوں کر چھوڑی؟ اے ودے رہن۔ پر اوندے لاہندے پن تے اے دے کم دے کبوتر ہی لاہندے پن۔ چپ اوئے چپ۔ کالا دانے دا۔ کالا دانے دا ݙنڈی بݨی ڳئے۔ مکھی کھڑ ڳئے، مکھی۔ او ہے بات نہ آتی۔ پیچھے نہ آتی بات۔ اے گلان روڑیا۔ اے مکھی دا۔ ہٹ پکا، ہٹ۔ چپ، دیکھ کھڑ جو۔ مکھی کھڑا اپݨے۔ پرلا صاحب رہونا نہیں۔ سارے ہݨ کٹھے۔ اے تے پہلے وی ٻیٹھا ہا۔ چپ، نواں کبوتر آیا ٻیٹھے دے۔ یا، یا۔ بس۔ بھائی یار، اوکڑے۔ اپݨا دے۔ اپݨا ہو چکے۔ اپݨا کر، اپݨا دے بس۔ دعا کرو اپݨے ہوندے۔ اتھے دوست کا۔ ہے دوست کا پٹھا سیدھا مرض نکل ڳئے۔ ٹھیک بات ہے۔ پیرے دی ڳالھ ہے۔ چھوڑ، چھوڑ، سارا ڈرامہ ہے، آپ کا غم، آپ کا ڈرامہ سارا۔ ارے بنا۔ چپ کرو۔ او تیرے آکھے خالی، رکھ رے، رکھ رے۔ اور بس کرا لی۔ 28 دی ڳالھ ہے، تاں پیڑ نہ ہوئے تاں مگر، مگر رلیے ودن۔ اے ہاں، انہاں دے۔ او تھوڑی ݙوئی کوں ݙالا نہیں لاوݨ ݙیندا۔ تے کھڑی ویندے، او ولا ہکل ݙیندا۔ ہاں، ہاں۔ بس توں ݙر ݙتا نا۔ لاندی نہیں۔ اے کیا رجائی پر ڳیا؟ وٹے شٹے نہ مار۔ نہیں بھڑ سڳدے۔ ہاں، ہاں۔ اے نہیں بھڑ سڳدے۔ ایں نہ کرو، وٹے نہ مارو۔ وٹے نہ مارو، اے۔ ڈرامے بازی نہ کرو۔ اے کٹھ ݙیکھو سئیں لوکیں دا، اے سارے بٹ تے کھڑے۔ ٻیٹھو، ٻیٹھو۔ او ݙودا والا ادھر رلیا دن۔ نہ، نہ، مانڈ نہ۔ او کبوتری باز ہے، اترا۔ ہاں، کبوتری باز طارق۔ کبوتری باز ہے۔ دیکھ، انہیں ویندے نہیں، وہ یکدم پر بیٹھا۔ او، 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 او۔ او لے لے۔ سر ہٹا، ادھر۔ اے ہک نکل آئے، نکل آئے، نکل آئے۔ کوئی نہیں، لاندے ہی نہیں، رجے پئے۔ اس سے نہ آتی۔ اتے سر۔ پیچھے ہی نہ چھوڑن۔ دھکا ݙے چلدا۔ ماما، او سارا ݙینہہ کھوکھے کوں گھیلی ودے، سارا ݙینہہ ایہو کم ہے اوندا، ٻیا تے دھندا تے کائے نہیں۔ محنت ہی ماری۔ ہاں۔ محنت ماری۔ اللہ سائیں دیکھو۔ مجھے لائے گئے کبوتر۔ کڑاکی مروائی ہے، ویندے سارے۔ او، اے گم کبوتر پکڑݨا پئے۔ او، ݙو وٹھن سی را۔ او پکڑی کھڑے۔ ݙو وٹھن۔ ہاں۔ ݙو، ہک، ہک۔ چٹیا۔ اے گم دا ہک کبوتر، ہک کبوتر پکڑی تا۔ ہاں، ہݨ او چار پکڑی پئے۔ انہیں دے لاندے نہیں۔ کیا پٹھا کیا ہے والا؟ کی ہے؟ انہیں دے لاندے۔ پٹھا میں نا 150 روپے مکا پئے، تے 100 روپے مکا پئے۔ 100 روپے مارے۔ انہیں دے لاندے نہیں۔ اچھا، داݨے نہ سٹو بے، تھوڑا رجے پر والا، والا نال کر، نال کر، نال کر۔ او دان ڈنڈی پھر رہے۔ او دان کے پھر رہے۔ سارے پٹھے اٹھا لگ رہا، اٹھا لگا، سارے اٹھا لگا۔ ودن کوئی۔ اے نہیں لاندے رجے۔ کائے نہیں، کائے نہیں۔ ہوں ویلے گم آپ دوست کمرہ نہ تھا۔ اے کجھ ڳئے ہن۔ ہیں؟ توں اٹھی گڑا کوئی ہمت کر۔ ہیں؟ جو گندے کبوتر ہن۔ جاندن دی جو کڑاکیاں مروے۔ گم پریشان ہے، کبوتر لاندے نہیں دے، رجے پن مزہ ہے۔ مہربانی، السلام علیکم، میں سلیم سرمست، سلیم سرمست یوٹیوب چینل۔ تے شغل میلہ ہے، تفریح ہے، سستی تفریح ہے۔ تے ہک ویڈیو ݙیکھ لنڈے کوں ویندا بھیݨ۔ لنڈا ݙیکھ ویندا، تکڑا لنڈا۔ ݙیکھ لنڈے کوں ویندا۔ شغل ݙکھالݨ ہے کبوتر دا، اے ݙیکھ گھنو کہ سارے اے لوگ نہ جڑے۔ اے کارا ݙیکھ تے اے ہک پاسوں جتھاں ٻہہ ٻیٹھا ہے، اتھاں گاموں بھٹی دا کھوکھا ہے، پروں جیڑھا او لا تے طارق بݨی دا کھوکھا۔ ترائے گاموں پکڑی پئے طارق دے، طارق گاموں دے چار کبوتر پکڑی پئے۔ تے شغل ݙیکھݨ لوگ، تے تساں وی انجوائے کرو، ݙیکھو۔ جنہیں دوستاں کبوتر دا شوق ہے۔ گاموں پریشان ہے، ایندے کبوتر لہندے نہیں۔ اللہ کرے، لہہ پون۔ 150 روپیہ پٹھا ہے میرے خیال دے وچ۔ پہلی دفعہ ویڈیو سبسکرائب کر گھنو تے فیس بک پیج کوں وی فالو کر گھنو تے ویڈیو کوں لائک اور کمنٹ وی کیتے کرو تے شیئر وی کر ݙتا کرو۔